پسنی ضلعی انتظامیہ کے احکامات ہوا میں اڑ گئے۔ کسٹم سمیت پولیس اور دیگر متعلقہ اداروں کے چیک پوسٹوں سے گزر کر بیرون صوبہ ایرانی تیل کی اسمگلنگ عروج پر۔ متعلقہ محکموں کی مٹھی گرم یا مافیا کے سامنے بے بس، شکوک و شبہات پیدا ہونے لگے۔ ایرانی پٹرولیم مصنوعات کی وافر مقدار میں بیرونی صوبہ اسمگلنگ سے مکران بھر میں تیل کی قیمتوں میں تیزی کے ساتھ اضافہ ہونے لگا۔ ایک ہفتے کے دوران پٹرول فی لیٹر 150 سے 200 روپے سے تجاوز کر گئی۔ ماہی گیری سمیت دیگر شعبے بری طرح متاثر۔ اس بابت گوادر سٹی نیوز سے ٹرانسپورٹ اور ماہی گیری شعبے سے وابستہ افراد نے گفتگو کرتے ہوئے کہا۔ چہ ما انگے ٹک ٹک الگ مجبور ہیں۔ ما بلکہ اللہ بچی 10,000 روپی پاری پیراری بچکاں 20,000، 30,000 کائک والا بچا تھا۔ امرا درا وایا ہیں۔ انگو شتنا تیل والے کرا، شی تیل ہمودا چی گرانے، ماشا کجا چی گرانے، شی کراچی آرو۔ اڑے کراچی میں مائے لوڈ چو مکنے نا، 120,000، 130,000 تھا۔ انو سے 220، 240 ٹرچے۔ اڑے کانتے کہ اسی 250۔ مانو ادا اودا نا اودا 10,000، 5,000 گئے تیل اچھے روچے 2,000 بچی، انچے روچے 2,000 نہ بچی۔ ساری 20,000، 30,000 بچے تھا۔ اے پشت پروش داتا انگا 20، 30,000 روپی جیبا میں گتا۔ امرا اے سال لگتا، اکا وتی راڑو کنگے۔ 10,000 روپی کسی واسطہ وجہ، کسی واسطہ 2,000، کسی واسطہ 3,000۔ انجنے، کائکے، پروشگے، تیلے، تیل لگتا 250 ہے۔ ٹرانسپورٹانا باز اثر اتکا، پٹرول اور ڈیزل ہے نو تقریباً ہما 200 چہ برزیں ڈیزل و پٹرول ہچ وڑا مئے گاڑی پورا کنگا نہ اور دومی اسیں دریا ورتاں، اے بھی یکدم بزگاں۔ ہچ نمونہ کاربار انچو ڈون ہے۔ ساری منی روچ توکا چار گاڑی، پنچ گاڑی صبح سرا ما گوادر کشتا، دو سہ گاڑی ما بیگہ کشتا، نو صبح سرا یک گاڑی کش، یک گاڑی بیگہ کش۔ اور اورماڑہ واسطہ ما کشاں گاڑی، بلکہ کدی پنچ مردم، کدی شش مردم، مارا سراسر نقصان۔ اشی وجہ پٹرول، ہمیشہ پٹرول ڈیزل دبکے روگیں کراچی آ۔ ہمے ریٹ ءَ ترا پسنی ءَ رسگ ءَ، ہمے ریٹ ءَ ترا کراچی توکا رسگ ءَ۔ ایرانی ڈیزل اب چوکی ترا ہمے ریٹ ءَ رسی۔ اے مستریں وجہ انتظامی ہے۔ انتظامی ہچ ایکشن نہ زوری، خدا بزاں تو بتا گرگا ہے یا چے گرگا ہے۔ زیرو پوائنٹ ءَ مز مزنیں گاڑیاں ٹرکاں روڈاں اور بدوکا این ایم ایشانی سجیں گاڑی اودا جمایاں، اودا چہ ڈیزل ءَ زورگا برگا ہستیں۔ کوسٹ گارڈ آنے، کوسٹ گارڈ بھی خاموش ہیں، درست خاموش ہیں۔ خدا بزاں یعنی خاموش ہیں، چے وجہ چے بیگا ہیں؟ صاحب زر ایک ایک 10، 10,000 لیٹر لوڈ آ تو روگا ہیں، زیرو پوائنٹ چے گوزگا ہیں۔ ایشان جست پرس ہچ نہیں۔ ادے شپا بس مردمے 200 روپیہ، 100 روپیہ مفتا برگا ہیں، کلے ما دکھاوے گئے مردم سواراں گاڑی روگا ہیں۔ شن حادثہ بھی گاڑی سوچی، عوام سوچ، مردم ہرچی گاڑی تو کو مانے سوچاں۔ اور پاسنجری گاڑی ڈیزل واسطہ نہیں۔ آ گاڑی ڈیزل چلی گڑا پاسنجر مزو۔ ادے دومی ہمسے انتظامی جند ہچ خاموش واب ہیں، ہچ آئی معلوم نہیں چے بیگا، چے بیگا نہیں۔ اور دومی دا فروٹ، سبزی، ہر چیز امان ہر چیز دل لوٹی تو مہنگا کٹ کنے کنے۔ ترا دگہ انتظامی جست کنوکے نے، ڈیزل ریٹ اگہ ما ہرچی ریٹ بڑھائینی بھی جست کنوک نے۔ ملک ءَ روگ ءَ ایں، ڈن ءَ روگ ءَ ایں۔ نوں ڈن ءِ وجہ چہ مئے ملک ءَ رست کت نہ کناں۔ مئے ملک ءَ تیل کہ کیت مہنگا ایں، آ ملک ءَ زورگ ءَ انت، اودا کراچی ءَ باب ءَ انت، سجیں گاڑی ٹوٹل کراچی ءَ برگ ءَ انت تیل ءَ۔ اے گڑا چیک پوسٹ کہ ہستاں جو اے چیک پوسٹ، اے چیک پوسٹ سر عام روگ ءَ انت۔ چیک پوسٹ ءَ برو بچارے بدوک برانگولی ءِ ہوٹل ءَ اودا برو بچارے پورے کاروبار تیل ءِ چلگ ءَ سر عام۔ گڑا زیرو پوائنٹ ادا جو ہستی گوادر ءَ چہ روت ایں۔ اے زیرو پوائنٹ، اے زیرو پوائنٹ ہرچ چیک پوسٹ کنے ادا چے بگوشیں، بتا چلگا ہیں، سر عام تیل روگا ہیں، سر عام۔ کیمرہ ٹیم کے ساتھ سخی کریم، گوادر سٹی نیوز، پسنی۔